پریس کلب تربت ءِ واجہ ءِ منصبدار و احوالکاراں، ایف سی و آئی ءِ ایدگہ ہم خیال و ہم کردیں سرکاری ادارہ چہ 2001 ءَ یک ڈول ءَ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ و مکران ءِ ہم کنڈ کنڈ ءَ بزگیں بلوچاں و گیشتر ورنائیں بزگیں بلوچاں آوار جنگ و وتی تحویل ءَ گار کنگ یا وتی کیمپ ءَ برگ و ٹارچر سیلانی توکا ٹارچر کنگ و چریشاں بازینے کشگ و آہانی لاشانی مسک کنگ و دور دیگ ءِ سلسلہ جاری دارگ ءَ انت۔ و اے وقت ءَ ہزاراں مردم گار کنگ بوتگ و چرشاں ہزاراں مردم کشگ و دور دیگ ہم بوتگ۔ باز لاش مسک کنگ و دور دیگ بوتگ کہ پجارگ ہم نہ بوتگ انت۔ تازہ تریں واقعہ کہ بوتگ، آ کوشکلات تحصیل تمپ ءَ 12 جون ءَ بوتگ کہ چار چک یا نوک ورنائیں بچک بوتگ انت کہ ایف سی ءَ شپ وہدے چست کتگ انت، 12 جون ءِ شپ ءَ و شپ وہدے ءَ و آوار جتگ و وتی کیمپ ءَ برتگ و بند کتگ انت کہ آہانی توکا گوہرام نادل، عبدالستار الہی بخش، سہراب رحیم بخش و عبداللہ ماسٹر حسن ہوار انت۔ اے چاریں مردم شم برتگاں، کیمپ ءَ بند کتگاں، ٹارچر سیل ءَ ٹارچر کتگاں، سک باز ٹارچر کتگاں۔ و اے سلسلہ 12 جون ءَ شروع بوتگ۔ 15 جون ءَ ہمے بازیں ٹارچرانی سبب ءَ گوہرام نادل ءَ بگندے برداشت نہ کتگ و آ مرتگ، ما گوشاں شہید بوتگ۔ و ایشی ءِ لاش کجام وڑا پدا رسینگ بوتگ وتی لوگ ءَ، ایشی تفصیل گلزار دوست ءَ گوشت۔ و ایدگہ سئیں ہمراہ انگا کیمپ ءَ بنداں و آہانی ٹارچر بوگا ایں و خطرہ ہمیش انت کہ اشاں ہم بلکیں شہید بکناں تو اشانی لاشاں ہم ہمے ڈولا دور بدیاں یا لوگا برسیناں۔ اول ہمیش کہ من چہ تربت سول سوسائٹی و ایچ آر سی پی ریجنل آفس تربت مکران ءِ نیمگا اے واقعہ ءَ گوں ترندی ءَ کنڈم کناں۔ و اے ڈولیں ہرچی کہ واقعہ گوادر، کیچ، پنجگور، بلوچستان ءِ ہر جاہ ہر کجا انت، کنڈے ءَ بوتگ بوگا انت، درستاں کنڈم کناں۔ و لوٹ کناں کہ اے سلسلہ بند کنگ بہ بیت۔ اور ادا یک سوالے ہمے پیداک بیت کہ آیا دگہ طریقہ نیست بغیر چہ کشگ و دور دیگا، اغوا کنگ و کشگ و دور دیگا؟ بلکہ است۔ قانونی طریقہ و ہمیش انت کہ وقتی کہ یک مردمے مشکوک زانگ بی، آئی ءِ وارنٹ ءَ پولیس بکشی، ایف سی نہ، ایف سی ءَ تو اختیار جن نہیں، ایف سی ءَ، ایف سی ءِ وڑیں ادارہ آئین و قانون ءِ مطابق ءَ ہچ اختیار نہیں چوشیں۔ تو آئی ءِ کار چی، من دیمترا گوشاں۔ تو ای پولیس ءِ کار انت کہ آ وارنٹ گرفتاری جاری بکنت تو مردم، ہما متعلقہ مردم ءَ برو تو پیش بداری یا کاپی ءَ بدن و آئی ءَ دزگیر بکنت تو ببار تو پولیس تھانہ یا لیویز علاقہ بی، لیویز تھانہ بند کنگ بہ بیت تو پدا 24 گھنٹہ توکا آئی ءَ را یک پچیں قانونی عدالتی ءِ دیما پیش کنگ بہ بیت۔ اے عدالت ءِ کار انت کہ آ چے فیصلہ کنت۔ اگاں عدالت آئی ءَ مجرم زانت، گڑا آئی سزا بندی تو آئی جیلا دیم دنت۔ و اگاں بے گناہ زانت گڑا آئی یلہ دنت۔ بلے اے طریقہ کہ ایف سی کنگا ایں، اے بالکل غیر آئینی و غیر قانونی طریقہ۔ ایف سی و آئی ہمراہ ہرچی کہ ہستاں، اے غیر قانونی طریقہ۔ ایف سی ءَ یا آئی ءِ ہم خیال و ہم کردیں ہرچی کہ سرکاری ادارہ ہستیں، آہاں چشیں اختیارات ہچ نہ۔ ادا یک دگہ سوالے ہمے پیداک بی کہ ایف سی چیا گوشاں؟ ایف سی ءِ معنی فرنٹیئر کور ایں۔ فرنٹیئر کور ءِ معنی چی ایں؟ فرنٹیئر کور ءِ معنی سرحدی دستہ یا سرحدی محافظ ایں۔ آ سرحد ءَ روگ و وتی جند ءِ کار ءِ کنگ ءِ بدل ءَ، یعنی سرحد ءِ حفاظت کنگ ءِ بدل ءَ آبادیاں چے کنگ ءَ انت؟ ایف سی اہلکار یا اے دگہ ہم خیال و ہم کردیں ادارہ آنی اہلکار اگر آبادیاں چے کنگ ءَ انت، شہراں چے کنگ ءَ انت، کلگاں چے کنگ ءَ انت، آ سرحدانی حفاظت ءَ بکناں۔ و سرحدانی حفاظت کنگ ءِ بدل ءَ آ آبادیانی توکا نشتگاں، کیمپ جتگ و ترگاں، گشت کناں و مردماں بے پٹ و پول ءَ غیر قانونی طور ءَ گرنت و وتی تحویل ءَ چیر دیاں، ٹارچر سیلاں بند کناں، ٹارچر کناں، پد بازیں کشنت دور دیاں، بازیں بلکہ تا حیات وتی کرا داراں۔ و باز کم انچیں بوتگ کہ ہاں یلہ دیگ بوتگ، یلہ دیگ بوتگ چیزی، بلے باز کم۔ یلہ دیگ طریقہ ہمیش انت کہ کوشش ہمے کنن کہ مئے مردم بہ باں، مئے مردم بہ باں، مئے واسطہ جاسوسی بہ کنن، مخبر مئے بہ باں، انچیں مردم گڑا دستخط گرنت یلہ دیاں، چہ مئے معلومات مطابق۔ تو اے اختیارات آہاں نیست۔ چرے حالات ہمے معلوم بی کہ ایف سی، کم از کم ایف سی وتی کار و کردانی حوالہ ءَ، وتی فرضانی ادائیگی ءِ حوالہ ءَ ناکام ہم بوتہ و بدنام ہم۔ آئی ءِ بدنامی ءِ مثال و حیات مرزا و مراد امیر ءِ واقعات انت۔ دگہ بازیں واقعاتے، بلے دوئینانی نام گرگ کردنت، تازہیں واقعات انت۔ حیات مرزا و مراد امیر کجام وڑا اشاں آواں سلوک کتگ، چونیں سلوک کتگ، اے درائیں دنیا معلوم، دنیا، سجی دنیا مثال جوڑ بوتگ۔ تو چرے واقعہ و ایف سی سک بدنام بوتگ۔ و اے واقعاتانی ہمراہی ءَ و ایدگہ ہرچ واقعاتے کہ بوتگ کہ مردماں گرنت و کشنت و دور دینت، چرے ڈولیں واقعاتاں ظاہر بی کہ ناکام ہم بوتگ، پرچہ کہ سرحدی محافظ ادارہ بازار ءَ کہ گیپت و آوار جن مردماں و کشت و دور دنت، تو ظاہر انت کہ ناکام بوتگ۔ چرآئی بدنامی و ناکامی ءِ ہبرانی سوب ءَ ما لوٹ کنیں، لہتے یک دو لوٹ ہم ذہن ءَ آگاں۔ یک لوٹے مئے ہمیش انت کہ آ اے پشکپتگیں سئیں مردم یلہ دیگ بہ بنت کہ آنی کیمپ توکا بند انت۔ دومی لوٹ ہمیش انت کہ ایف سی باید ہمیش انت کہ آ سرحد ءِ حفاظت ءِ واسطہ دیم دیگ بہ بیت۔ آئی کار ہمیش انت۔ اے ہبر منگی انت کہ اے ذمہ داری بلکیں داتہ حکومت ءَ۔ اے ہبر ءَ شک نہ کہ اے ذمہ داری کجا نہ کجا حالاتاں، اسبابانی بنیاد ءَ حکومت ءَ داتہ۔ بلے حکومت ءَ اے بنیاد ءَ داتہ کہ چونکہ پولیس و لیویز نزوراں، وتی فرضاں الکاپ ءَ پورا کت نہ کناں، پمیشا شما بروئے و پولیس و لیویز ءِ مدد ءَ بکنئے۔ بلے پولیس و لیویز ءِ کار چی انت کنگا انت؟ آ پولیس و لیویز ءَ ہچبر مردم آوار نہ جتگ و نہ کشتگ و دور نہ داتگ۔ اچانک انچیں واقعہ انفرادی طور ءَ غلطی بوتگ، گوں آہاں دگہ برے۔ بلے عام طور ءَ بلوچستان ءَ یا پوریں پاکستان ءَ ما ہچبر نہ اشکتگ کہ آ باقاعدہ آہاں اے وڑا کہ اے کنگا آں، اے وڑا مزنیں تعدادے ءَ گوں مردم آوار جتگ یا کشتگ و دور داتگ، پولیس و لیویز اے وڑیں کار کنگا نہ۔ چونکہ آ پولیس و لیویز وڑا کار کنگا نہ، ایشی صاف ظاہر انت کہ آ ناکام۔ تو پمیشا مئے دزبندی گوں صوبائی حکومت ءَ ہم و وفاقی حکومت ءَ ہم کہ آ ایشی واپس سرحد ءَ دیم بدیاں تاکہ سرحد ءِ حفاظت بیت۔ ہر جاہ ہر کجا دیم دیاں بدیاں کہ بلے سرحد ءَ دیم بدیاں۔ پرچہ کہ ایشانی عمل، آخر ہما ہمے گوشاں کہ ایشانی عمل چارگ ہم بی، آخر کجام قانون ءِ مطابق عمل جائز زانگ بی۔ لہتیں دستاویزات ہستیں دنیا ءِ توکا یا ملک ءِ توکا۔ آیا پاکستان ءِ آئین ءِ مطابق اے عمل صحیح ایں قانونی؟ اگاں پاکستان ءِ آئین ءِ مطابق ایں، گڑا کجام دفعہ ءِ مطابق ایں؟ آ بگوش، ایف سی و آئی سروک یا سرکاری افسر و حاکم چرا یکے کم از کم بگوشی کہ کجام آئین ءِ کجام دفعہ ءِ مطابق ایں اے عمل کہ آوار بجن، بکش و دور بجن۔ چرشی ابید اگاں عالمی سطح مردم بچاری، آیا انسانی حقوق عالمی منشور ءِ مطابق ایں؟ نہ، اے ہم نہ، بالکل نہ۔ آیا اقوام متحدہ چارٹر مطابق ایں عمل؟ بالکل نہ۔ آیا عالمی عدالت انصاف ءِ آئین مطابق ایں اے عمل، یا اے وڑیں عمل؟ بالکل نہ۔ وقتی کہ ملکی و بین الاقوامی سطح ہچ قانون، ہچ آئین و ہچ دستاویز مطابق نہ انت اے عمل، گڑا چون آ جائز قرار دیگ باں و چون آ اے کارا کنگا انت؟ و آ وا دعویداراں ہمے ہبرے کہ ما عوام ءَ، مہلوکات ءَ آئین و قانون ءِ پابند کنیں۔ تو وت کہ آئین و قانون ءَ پروشگا، ملکی و بین الاقوامی قانون و آئین ءَ پروشگا، گڑا اے کجا جائز گوشگ بیت؟ پمیشا ما اشاں بار بار کنڈم کنیں اشانی عمل ءَ۔ و ما مطالبہ کنیں کہ چونکہ اے اشانی عمل شر نہ انت، چونکہ اے وتی فرض ءَ پورا کنگا نہ الکاپی ءَ، پمیشا اے باید ہمیش انت کہ سرحدی حفاظت ءِ واسطہ سرحدانی سرا دیم دے بباں ایف سی اہلکار درست۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔